از البرد ولا رشت من فنيت ما حسابش حسابي سنة دس بالا كنت دس كما قال ميلك هفتر ديسا كلها من قرانا قلي حبارا كلها من غدارا بس بلا كلها متواجه بلك بيت تبای خلقه بوگی به چوا سرگلا مشان زان بو سرگل عزیزا بدل داگو بابا بو بدهی بدو دمو فنگو هیا میر قنا خوار بود از الكلمة غما وغما چايسان البرشي خالي شمسا سري بوري القبر هذا مش كمارا لا شي عزيزات لي خوان هاي سيريو أزاس الحيف مخابن يا أبو غاز ما خلق دلالة كله بريني أدلي خبتشو. نابم طلال علي أس مهندس زراعي ما أضمن حلي من البيت سردشتي وبستاني جماعتي يجي من إشرافي السرد كان و من حال ما اختيار كر أف منطقة لأن نباتات طبيعية إذا خبون نباتات مراعي إد نحل إد موجود حتى هكا بانز دي هيفا هفت ومستمر بالمرعى الفي منطقة حتى هكا إنتاج بقى هنقف شي بقى وحبوب اللقاحي موجودة وغبار الطلعي موجودة بساتين آف بستاني طماطايا أصلا مش نايف يدري لأن نا حبوب اللقاح ونا غبار الطلعي يكشهردوا على الفيدري نينا النف طماط هذا بينما نباتات طبيعية الفي عليها هنا نباتات البرينة مستمر مش تشيدو الجمعيني هنقف تشيدكا حالي وان منه هديت اي قنج بو خوا بيش دابوني دا جمعان بو هنقف تشيكروني باش خودي هكا مرعى هبا جيوان هبا جيراوان هبا خودي خوي قرناوان قال لك خوش بو سهل بو بس دفيجي متابعة مستمرة دفي لأن عسل هنقف ادفي انتاج هكا چنده نباتات الطبيعي تبري هبن وقيمة غذائية و هيجي تربي لأن هنقف سكريات بروتينات دهون زيوت عناصر غذائية هنا معادن أفهموا التركيبة ما ده هنقف ده هنا مش حجي هكا بفي ميشا خدان كالمهاد الدو تقريبا كرينا وانا تكرن وبهار بسردتي لان وي وقتي تقريبا اسعاري دوان هي جران لوينا وي وقتي سعرها وانا مناسبه بهار بسردتي راسا زيدت بن قوتت بن او ميجي شغالاتها تشيتكن وكا قوتك زور تشيتكن الخطورين المهات شار كسكي هكا حبي تكاثر زيدت بي وشغلي وان مزند بي والبشتي تقريبا البانزدي مها بينج وبشدا حتى المها بداية مها شش بيجن موسم فيض العسل وهنجي هنقف تشيت كان جارة بريل بهاري ده البداية بهاري ده خوا قويت كان تكاثر تي تشيت بي بس البانزدي مها بينج ومها شش وحتى بانزدي مها هفت هكا نباتات تبري هبن خود طورينو هنقف تشيت خود مشيت من الفيدري تشيل ماشي مني موجودة شغلي بچاغي هكا از دیم فحصت که امد بینن حالی میشه پیش ده چویا سكنيا ملكاوي امجيد اكدن بانه ملكه موجود به هكا اي خلل ماشي چه به تسكني بتنا چان هي عارض به اي خودل شنگاری ده هكا میشات خویی بکی تقریبی جی ایسال جفاف بو هكا مرعى هبي باران هبي وكسكي هبي بهار هبي شغلي وان جدا اقتصادية في دقيقة ما زنتي دهايا بخدي از ميشان نش مش دخويتكم تقريبا في دسال سنين خويتكم. بالنسبة للبستانة اف افجي اختصاصي مايا وشغلي مايا امزانن از نها اشرافتكم السر بستانة كل قندة البنات وانجي طماطة شاندينا وبعجاني درش شاندينا وفليفل وخيار و محاصيل خضراوات متنوع شاندينا الويدري. Felah li wê derê me bernamecekî dibînî bernamec el-mukafaha el-mutekamile. Ew bernamecê mukafaha el-mutekamile bi îşrafa me hate tebeqandin li wî bustanî de li gundê Tilbinata mezraa el-merhûm Zêdan Xelef Ersan. Li wê derê çira me bernamecê mukafaha mutekamile tebeqand el-emrad eslen îsabeyeke heşerî çênebû, emrad tî çênebûn, bustanî selîm e, ne muxuderî wî qenc e, întaciya wî qenc e û bi nefs el-weqt bernamecê ê tesmîd jî me tebeqand bi sûra ame me semad saîl îstîmad îstîmal kir. Ebed semadê ê evê mukeyesî muhebbeb îstîmal nekirin bes feqet semal saîl dab NP terkîza wî terkîba wî dîsa 18 46 18 naytrojîn 46 fosfat bû û semadê yorya ew jî 46 naytrojîn bû ew semadê saîl bi tenê îstîmal kirin lê en semadê dî î murekkab î î beha bû ji felah re ew ê dî iqtisadîtir e û bustanê wî î muntice û ey îsabetî çênebû û ey xelel neqsa anasir الغذائية jî çênebû wekî heketa tesmîda semadê ê mukeyesî muhebbeb te lî dabê nefsa netaica da وبنفس الوقت سمادي عناصر صغرى لان نباتي محتاجي تغذيه عناصر صغرى او جي ما استعمال كرب الوي بستاني و بستاني منتجه ونجاح انيا وروجك يكون كارن بقهنا بوستين الويدري ببينن بانه نموذج البساتين المنطقه شنقالي شرا الشغلكي علمي مدروس لي تشيبو. منها قبل خوازي من عربيني مريم خدي رازدان ایرو پیشمس بینه خوازگیری مرونشتینه من بخود راست و ایرو خوازم نبخیر بس بم بگوهزن هی لی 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 عيد لي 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 عيد لي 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 هيا دلالي عاشقكم خلق خاينة ما تخافينا أبخد مرة نعيا دومي. عاشقكم فلق خاينة ما تخافينا أبخد سري من دومينا. نمری حسین الشبان تیتکم الشبانی خلقی ما شبانی شمو خود دایما خود از او کرکی خو هر دویل برین پرین بر ما کبن دراون ام سر بی چای ود بشه بی دری ام صبح ساعت 4:30 درتینن و ام ساعت 8 پشتی هشتی نما نیورو تا دانه نیورو هتا نیورو مال ده نیورو تاجون ساعت 4 دور 4 تینه اثر آوه و هم دیسا تاجون نیف ساعت کم تاجون حتا هفتو نیف سه جارا تینه سر آوه روش. آره خود زحمت چای تنه چاوا خوشتر خود هنه که های افشکرو که و گوگام و چلو یا آب تشته چای روتا خود چرا چکیم بویا ای خود آب 8 روز آر برم از هم خود 2 سال و نیوا 3 سال بوی مسوان هو نگه همری 65 سالن از 2 3 سال بوی مسوان همو سرک های وا سال آب پیف خود بطالو ما رزوانی کر فلاحی کر شكرا مشاعر خلق دگری خود ان زاچ گاوا معظم مات گوتا میچن کا دستور دا درگا چتر دی میچن در بار موستر درگا غریب بس اردی تانگا چایا و تانگا نو دش با خوش قندیل ما خوش مروف در خونه می جنده ریبا بچه. من شهر بالد گرا شیخ مرزا تیرے مالا باب مدبی مذكوت تفرار رومي مجلات نزاني خد تفرار رومي نزاني من شهر بالد گرا شیخ مرزا تیرے مالا باب مدبی کل جارا مذكوت تفرار رومي مجلات نزاني سرے باب تفرار رومي نزاني من شيخ زمان کرے شرینه دا کامنے بلان کے شیخ بگرے من بکر قوتات نہ بتارے شاوت ربنا. Te çi malekê de xincira zîlan ke ji tarîk û bara zirê zibê ji manekê de ji kurê xwe re nane. Min di şêrînê bar kirê şêx wîza tirê mala bavê min divî ava çavê min rijiya û xwedê min hebije bê nizane. Min desta bi te qeta xincira xirzanê min gola şîr de datanê sibê min qalibê mês ji kurê xwe re danê. Ev serê bavê te çavê min te bû tamîn paşa Reşîd Paşa. Weke berqê dilana xofana meydanê te dibir û danî. Lê dake lê dake lê dake lara şêxê dilozîrê min. Lê dake Min şêrê bar kire Şêx Mirza têrê mala bavê min divîze darê olî camiya sira bajarê Diyarbekir ketin bişewitê binê wele wa siranî bê siran.